بسم اللہ الرحمن الرحیم۔ ما ٹرانسپورٹراں سر ہمے فیصلہ کتگ کہ بزنس وتی جاگہ اور مئے باندات، مئے اسٹوڈنٹانی لائف ءِ بارہ ءَ آ وتی جاگہ۔ ما ہنو ہمے سوچگاں کہ مئے اسٹوڈنٹ ہستاں، خاص کر مئے کوئٹہ روٹ ءِ، آئی توکا 100% مئے اسٹوڈنٹ آں۔ اسٹوڈنٹانی واسطہ ما ہمے گوشتا کہ مارا گوں عرضیں ڈپٹی کمشنر کیچ ءَ کہ آ مئے ٹرانسپورٹراناں کم مکا تعاون بکنت، گوں مئے کہ استیں اسٹوڈنٹانی واسطہ مارا لہتیں روچ ریلیف بدن گوں، مطلب جسٹ یک ویکے مارا بدن گوں کہ ما تاکہ اے اسٹوڈنٹاں، ڈاکٹر منوج ءِ اسٹوڈنٹ مئے استاں، اکیڈمی استاں، انٹرویو لہتینانی استاں، لہتینانی ٹیسٹ استاں۔ بازیں مئے انچیں اسٹوڈنٹ نودربر استاں کہ آ اسلام آباد و لاہور ءَ درکائیں روان گوں۔ نوں آ انچیں جاگہاں پستگاں کہ آیاں دگہ روٹ چیں استعمال کنگ نہ بیتیں سوائے چہ کوئٹہ روٹ ءَ۔ تو ما ہمے امید کناں چہ ڈپٹی کمشنر کیچ ءَ کہ آ مارا ریلیف دنتیں اور مارا کہ استیں ویک ءِ ٹائم دنت۔ او ما ہمے لوٹ کناں کہ مارا کہ استیں ویک ءِ ٹائم دیگ بہ بی، پرچا کہ مرچی آئی نوٹیفکیشن اتکگا کہ باندا چہ ٹرانسپورٹاں بند بکنے۔ لیکن ما اے چیزے حقا نہ آں۔ ما گوشاں کہ مارا بایدیں اے اسٹوڈنٹانی خاطر، اے اسٹوڈنٹاں تا، اے نودربرانی خاطر ڈپٹی کمشنر کیچ جو استیں مئے گما کمو تعاون بکاں۔ یکیں ہفتگا مارا اجازت بداں، انشاءاللہ نیکسٹ ہفتگا پدا ما وتی رد عمل پیش کنگوں کہ ما کجام چیزیں انشاءاللہ۔ کلیئرلی ما درستاں ون بائی ون ٹکٹ سرا لکھاں اور ون بائی ون گوشاں کہ ویکسینیشن بکنائینے اور ویکسینیشن کارڈ بزورے۔ بغیر ویکسینیشن کارڈ ءَ ما جو استیں مردمانا ٹکٹ دیگا نیاں، اے بھی ما کتگاں۔ اور بازیں مئے استاں لہتیں ایس او پیز، ماسک، سینیٹائزر، اے وڑیں چیز، اے مئے بسانی توکا اویلیبل آں، موجود آں۔ اور اے چیز ما ایر کتگاں سر، ایس او پیز استاں، اے مطلب ایشان توکا ما کتگاں سر۔ سر، ایش انت کہ انو زوتاں بی ایم سی انٹری ٹیسٹ ءِ خاطرا بازیں نودربر استاں کوئٹہ ءَ پہ روگ ءِ ارادہ داشتہ، تو آہانا اودا تیاری ءِ واستہ کمے وہد لوٹیتیں۔ اگر ٹرانسپورٹ بند بنتیں تو ایشانی تیاری متاثر بیتیں۔ اور دومی چیزی مئے وڑیں آن جابیں مردماں ما وتی ڈیوٹیاں بھی سر بوت نہ کنیں، بلے گیشاں چہ گیش نقصان استیں نودربرانا بیتیں کہ آ وتی ٹیسٹانی تیاری وغیرہ ءِ واستہ پہ وہد کوئٹہ ءَ سر بوت نہ کننتیں۔ تو ما ہمے سرپد بیں کہ پرے زوتاں ٹرانسپورٹ بند کنگ مہ بنتیں، تنا وہدے کہ اے نودربر برونتیں، کوئٹہ ءَ سر بہ بنتیں، گڑا دیمترا کہ استیں لائحہ عمل جوڑ کنگ بہ بیتیں۔ بالکل اے وہدا پوری دنیا استیں، اگر کورونا ءِ سرا کنٹرول کنگا ایں، آ ایس او پیز آنی فالو کنگا چہ کنگا ایں۔ تو کوشش ہمے بہ بیتیں کہ گیشاں چہ گیش ایس او پیز آنی سرا کہ استیں سختی بہ بیتیں کہ ایس او پیز آں مردم آبزرو بہ کننتیں۔ اے وڑا منی خیالا یک درمیانہ راہ در کیتیں، کووڈ ہم کنٹرول بیتیں اور مردم ہم متاثر نہ بنتیں۔